بسم الله الرحمن الرحيم كلن توعنا ونكسن داود الملك استجوكتان كسر دواد برنامج كنا دين تين استحاضة تطبات كستار كداون دون تان تلفزيون كعالمي كستار برنامج كتطبات كنا حيقو مرتين هذه يا دقوم هذا لين يا شيخ محمد هاي بقى له إن برشيخ حضر بحنا قصة تاريخ هذا كوبن إن ألقت كل الأرض أنا جد داود ياش برنامج كدين تيا نستحاضة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان الله يوم الدين ثم ما بعد وقهرين با انت انا كلمة دي دا يسو عشا انا قد قلين وحن جعالها انا هل كان كسلامو ولا لها مسلمين تا قد ايد دي بدبا وان كو سلامو سلامتا اسلامك سلامتا الهي سبحانه وتعالى انو دوري سلامتا اهل جنها السلام عليكم ورحمة الله وبركاته ان هدي انا صور نقضى سو عشا ولا الكي ويديي كلي أمد ضبان أو كمان حسابتوين إن تاريخ هذا إيوه إن كلي باش عن كل شيء إيوه ويديو حديث عن كتشوابه ما قاعد يقول توا سوى ولا الكين شيء محمد هيبة على ده إن وحن كل شيء إن أنا قبل كجبلي أي عن كل شيء صرنا ذي هي مركب حويان أنت سيدي دي اللي إحنا تدوبين اللي إحنا تقريبا مالها أي هيد بان فيلا يا صار تاريخ ده كهيو aan halkaas aan yaraantay ku soo barbaaray dugsi quraanka ugu horeeyay waxaan ka galay aan eel bardaale oo aan ku dhashay waan xasuustaa macallinkii quraanka ee dhigay Allahu naxariistay Cismaan Sultaan ayaa la oran jiray aan waxaan ahayd waqtigi lagu dhigan jiray quraanka kariimka looxa lagu dhigan jiray oo ma jirin kitaab waqtigaas aan halka wax weyn quraanka ka bilaabay markii dambe waxaan soo wareegay degmada Togo Jaale oo halka aan markaa wax weeyaan iskuul dugsiga quraanka iyo iskuulkaba markaa wax weeyaan aan ka dhigtay halkaas aan ku dhameystay dugsiga hoose dhexe ee degmada Togo Jaale dugsiga sare ee waxa weeyaan secondaryga qalax timacade halka jaamacadda timacade ee Makaleera oo qalax dugsiga markaa wax weeyaan timacade ee secondaryga ahaan jiray baan ku dhameystay dugsiga sare 4 sano 4 tankii baan ka baxay inta wixii ka dambeysay kolay waxbarashadeedu waxay isaga badnayd si googoosa waxbarashada diinta kolay hadda arday baan ahay oo wali ardaynimadii baa ii socota halkan aan deganahay magaalada Hargeysaan deganahay kolay walaalahan TV-ga Star baa waxay damcay ii yeeray iguna marti qaaday inaan kelmad halkan aan ka jeediyo saas aanan ku imi waxaan filayaa inaan insha Allah tacala kelmada aan kala qayb qaato ilaahayna waxaan ka baryayaa subxaana tacala inuu halka ugu toosan iga hagaajiyo waan maasantay Sheikh Maxamed aan barnaamijkeena maanta waxa mowduuc aan ku saabsanayaa daalaha ee baweynaydmo nimcada awlaadu leedahay dhalinyarada aan sidaan soo sheegnayna waxay noogu martay barnaamijka Sheikh Maxamed Haybegeel aan Sheikh bal barnaamijka inoo bilow inna alhamdulillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruhu wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlil fala hadiya lahu وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعاذني الله وإياكم من الفتن والضلالات إلهي سبحانه وتعالى أيا وغهرين با مهد أوردن اسكاله الله ديق سيغا نعم كبادن إنو قد ديقي نعموين كاسي أو هديا ينسكو دينو إنو ترانو أي نانكو بكارين إلهي سبحانه وتعالى نعم كونسيي وابدينهين وحسكو كاه نعم دا أقوين أقونا قيمة بادن مدن مروال با قفكستو مسلمي إنو أقادو أي إلهي سبحانه وتعالى أقام مهد علينو كو أمان إلهي سبحانه وتعالى أي نحسنو waa nicmada weyn ee islaamnimada ee nicmo u dhiganta aan jirin alxamdulillah wadhkuru ni'mata allahi alaykum wama anzala alaykum min alkitabi wan ni'ma wama anzala alaykum min alkitabi wal hikma ya'idukum bih ilahi subhanahu wa ta'ala quraanka waxa uu ku yiri
نعموين كإلهي سبحانه وتعالى إذن سيا حصة معنا نعموين كدمان مد ديناد يمد ويبا نعموين كإلهي حقي سالقهلا وما بكم من نعمة فمن الله إلهي سبحانه وتعالى حقي سايا نعمك لقهلا أو كيما دان حصة با إلهي سبحانه وتعالى هدان إلهي سبحانه وتعالى سيقارة وحاو نوغوش يغي ووحاوي ربي سبحانه وتعالى إنو حسوسيي نعمة دينته وما أنزل عليكم من الكتاب والحكمة إيا النعمة كلا إلهي سبحانه وتعالى ودين سودة شيئي وكتابك إيا حكمة ضعه ولغو فصري مركا كتابك إيا سنة ضعه ربي سبحانه وتعالى وانو يذكوانين إياه إلهي سبحانه وتعالى نعموين كيسا مكو بكرينو نعمة ساكوكا نعمة إسلامين مدى وإن تعدوا نعمة الله لا تحصوها مركا إلهي سبحانه وتعالى قرآنك وحا وكولي اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا ما أنت أيان دينتي إني إذن دم يسترين نعمة إذا أيان دشي نكتام يلي إسلام لمن رأى لذين كلا نقضي نعمة وقو قالسا ما أنت وحويا أدوم هو هايستان وحكوك نعمة إسلام نبضها نعمة وينك كلا أردمي وكسو كيان ووضا نعم ووحويا مدنا لما يريسن كرو لما ندفري كرو لكن نعمة مضان إني نؤاد أغانو ونعمة وينك كلا نكوه الرئيسة ونعمة إسلام نبضها هذا نصو نقضو موضوعا ولا الكين مركا وحويا ويقو ياري يدو آن فيليو هلكو علماء كلي علماء معنا علماء واوين وتقل ها إلهي باويني وعن فيليو دي علماء دي ومقين وحاجك ليكم مقين مركا وحان سليه وحان سليه هاي زابطة وكوغو ياري أذيك هدا تهي محمد وهو أرض يرو كم إذا مركا أرضي دي مقالة وكوغو ياري بان سليه هاي ما دام علماء دي ولي حاجك آني كسون نقن وآني ولي إيمان عيد كلو مركا ميش بو حسا ayuu markaa waxa weeyaan baadi doonaysaa sa lagu yoreey weela anigu meeshaydi iyo markaa waxa weeyaan mudanka uma yihi saasumaan hooyo baan filaya hadaan soo noqdo mowduucan walaalkeen macnaha nicmada awlaada awladu waa nicmo ilaahi subhanahu wa ta'ala waa nicmo ilaahi xaqiisa laga helo quraanka ilaahi subhanahu wa ta'ala kariimka waxa uu ku yiri fi aakhir suuratu shura lillahi mulku samawati wal ard يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير إلهي سبحانه وتعالى وحوري لله ملك السماوات والأرض لها أنشها السماوات كي أرلضة إلهي بلك ليها مخلوقاتك وأوين إلهي سبحانه وتعالى أبو ري أنت نوم وقتا كود أوه وين بإلهي سبحانه وتعالى إنه نوتش ذنية xirka iyo cirarka iyo dhulka ilaahay baa la gaar subhanahu wa ta'ala rabbi subhanahu wa ta'ala wuxuu doonaa buu aro abuura makhluuqaadka intay noo muuqata iyo intay aan arkayn inta bariga ku nool inta badda ku jirta inta hawada duuleysa inta yar yar iyo inta waaweyn ilaahay baa subhanahu wa ta'ala abuurkooda la gaara yakhluqu ma yasha yahabu liman yasha inatha ku doonaa ilaahay subhanahu wa ta'ala ilaa bani aadam waxa uu hibeeyaa waxa weeyaan dhadig gabdho ayuu siiyaa gabadhii isha lagu godayay ee markaa waxa weeyaan carabtu markay gabadhii u dhalatay kufaartii carbeed ay markaa ka naxayeen sida ilaahay subxanahu wa ta'ala quraanka ku tilmaamay ayay ilaahay subxanahu wa ta'ala soo horisay yahab liman yashaa inatha ku doona wuxuu u hibeeya waa hibo hibada waxa la raashay lagu siiyay iyadoo waxad bedel qaada aad ku bedelatay aan jirin waa hibo ilaahay subxanahu wa ta'ala bixiyo yahab liman yashaa inatha ku doona wuxuu u hibeeya gabdho ku doona wuxuu u hibeeya wiilal ku doona ilaahay subxaanahu wa ta'ala wuxuu ku dara wuu yajcalu man yashaa aqima ku doona wuxuu ka dhiga mid madhalaysa oo intaba ka faramaran ilaahay subxaanahu wa ta'ala xikmadiisa iyo aqoontiisa yahabu liman yashaa inatha wa yahabu liman yashaa dhukur oo yuzawijuhum dhukrana wa inatha wa yajcalu man yashaa aqima innahu alimu qadir ilaahay subxaanahu wa ta'ala wa alim shay walba ogsoon cilmigiisu xeel dheer yahay awoodiisuna badan tahay ilaahay subxaanahu wa ta'ala wax ajsi kaliya ma jiro حكمتي سانا كانت إلهي سبحانه وتعالى أضومها إنه سامركا وحويا أقيبي سادة رادت إن نعمة على الطريمة إن تهي النعمة إلهي سبحانه وتعالى لوغا ما هاد نقو إلهي أقران سبحانه وتعالى لو يديستو وعدك لأ أن مرتين لوغا نقو وحي سبحانه وتعالى قران كريم كاكو تلمامي إن إدبسان شرين كفارتي عربيت مشركينتي عربيت وحي إدبسان شرين ملكا إن أن لوغو بشاريه وإذا بشر أحدهم بالأنثى ذل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به
أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون ربي سبحانه وتعالى وحوليه هاي مرك اللوغو بشارية قبر لدك مرك قبر لوغو بشارية مديه كمدا وكحماني وإذا بشر أحدهم بالأنثى مد لدك أو قبر أمرك اللوغو بشارية وكحماني مرك ساء إلهي سبحانه وتعالى وحكور رميا وحا مركا وكوتا لمي متكود معناه وكوتا شني يا وحا قلبي يسا كسو نغنقوني اما مركا وحا ويان كسو نيفي كسو بحيا ايو دوني انو كوتا لابسدو ميات كايسا تادغو عيبيسان وكو عيبيسان مسا ام وحا ويان عيداد جلسا يدو نولبا واني حبالنا اللونشرينو دي مالك القرآن كلا قورم وإذا المؤودة سئلت بأي ذنب قتلت تحلى حبال نوليه سبتي اللو حلال نوليه با سؤالي كتشوكتا أولي سويدين دونا ونعمة مركا إلهي سبحانه وتعالى مركا لوحو تلمامي إليهن امتحان لقو امتحامي يددك كاللو ليبا ولقو امتحامي وحكو امتحامي هاي تربية دودة إيه توسين تودة إيه هاقاچين تودة يكو امتحامي هاي ولقو امتحامي كأن هينين وا امتحامي هاي ولا إيقا يا امتحان كا بلالكو مرو إلهي سبحانه وتعالى قرآن كواحد يقول إنما أموالكم وأولادكم فتنة حوله إن أولادي نبا وامتحان والله يقول امتحامي مرك إلهي سبحانه وتعالى قرآن كريم كواحد يقول إن من أزواجكم وأولادكم عدو لكم فاحذروهم أولادي ني أوريه نوحة كمدة بركوت وقاري كمدة قار عدو كمدة با إلهي سبحانه وتعالى كيف يشكنا هذا وياني سابي إذن كن نقن إن الحق ويدارتان كوذي كركارك إن إذ ويداريان يعني السبيل إن كنا قم بإله سبحانه وتعالى سذا درتيد والنعمة إله سبحانه وتعالى بحيو سيبركها تبع أيوها جاجان وأولاد أيوها جاكته وضد وناكسن ضد دائر وناكسن للي يرو وناكسن أولاد تربية له وناكسني أوتي ما عدو إن لجود داله وحوي أن تربية ده لجود داله وواجب سارا وإله سبحانه وتعالى ونصاريوي قف والبنا أنتي لو دي بيبقى مسؤولية قاري كسارا تاعي مسؤوليت جود دتك مسؤولين تا مسؤوليت جود بسارة والدين تا هو يي أباك استا أنت ويسق ولا له مسؤوليت قار أباك سارة وإلهي سبحانه وتعالى قار ولا حساب تمايو نبي قالنا عليه الصلاة والسلام حديثك صحيحين كشرة وكرسول كره عليه الصلاة والسلام كلكم راع ومسؤول عن رعيته متك استا إذن كيدك كم ذا وحبال الراعي وأنا لو يدين تونا وحال الراعي وحكم ذا أو كم ذا رسولك عليه الصلاة والسلام إنه شيء ورجل راعي في أهل بيته وهو مسؤول عن رعيته ننكو وحال الراعي أهل كيس أوريديس يؤبت كيس أيال الراعي وأنا لو يدين دونا والمرأة راعية في بيت زوجها وهي مسؤولة عن رعيتها أبو رسول كوري عليه الصلاة والسلام روح دمر قوري قنين كيدا قوري قنين كيدا للراعي وأنا لو يدين دونا أبو رسول كوري عليه الصلاة والسلام إنا يطيع ذي إنا يسجد بدي مركها وحويان أي هجاتشي ولو يدين تونا سادرتيد وحيس ويدين لأمضان هل كلا قبل عبايا تربية أولاده ما يمركي وين هذا نبى حلو شيء جيا ما مركي يريهم با أي لقى قبل عبايا يمسك شركة لقى قبل عبايا ما مركي دوري تمن قارن با لسكودة يا إن لتوسية وأرهن مضان إن ليس ويديه مركي لدوني إن المو نعكسن وصباحه مركي لدوني المو نعكسن وصباحه وحلا قبل عبايا أبوه مرك أو نينكو مركو قبر دونيو أما قبردو أي نين دونيسو هالك اللقاء بلعب يا والكا سي المو لاكسنو صباحو مرك اللي دوني وحلا بيريو إني إيها مرك اللي ميل لقوري ديو مرك هو روح على سوق هذا هو تفيري وناكسن معناها شيء وناكسن وصير كيسو في عينيه بلا سوق هذا ديدنا هالك عرضي مناسب كو أهيد با أيا وحويان أيا لقوري ده مركا سابيها إيا مركا حويان أي وحي كلاقو باهي هاي لقول الدالة انتا او غير مرهاس اي مركا وينان ايان اي انتفاع اي غاريان دي وا لاغه ورهيا سادرتيد مركا لبادي دونايو او لا دونايو اني سو بخان دد ايار مر دالين يرو وناغسن iyo مجتمع وناغسن الى المجتمع مركا دايرتو هاغاكتو مجتمع بي هاغاغيا سيادبا داير اينو وناغسن اينو هلو وخا لاغا بلابايا نينكو مركو غورميركا يو غوردونكا ياهي انو غور وناغسن باتي دونو ما ينغون با اسكنري رسول كانوا عليه الصلاة والسلام حديثك صحيحين ككشر وح رسول كوري عليه الصلاة والسلام تنكح المرأة لأربعة لمالها ولحصبها ولجمالها ولدينها فافضر بذات الدين تريب ذاك روح الدمر يقول كذا أفر بالله وحشابه النبي يقول عليه الصلاة والسلام
أفر الرموت با ميت كودون لو روحشة ويرقوا روحشة نقول كده رسول كان عليه الصلاة والسلام وحيابها دبر كقول كود الله روحشة وح كم ده إنا يخير وناقصن كرنا لاتي قيس وناقصن لك سو تشيتو سو مالد هروح ورن شرين هوين كي جيلا بوا اللي تراح هوين كي يجيلا با ولا يتراح وحنا بيقول تلامي عليه الصلاة والسلام إنا مثلا وحيابها الله روحشة إنا كم تهاي قروح ذي ذا الجمال يا قروح لا ذاي واحد من داير تمانتا يرق دات كمانتا جورسني إن بدنو كمدي قادب كقولي أي كل جيهين إيه أدم وديني ورقد وجو قرن تهاي مركي كويدين أريما جورك كعلت عشان يعني كوس هو رسين يعني وتها قروح ذا بروك دوني وقبل حرية وحن دوني يا قبل عين كاسة ودوري لبات تنشرة قبل دير أو عس وكذا وكذا واحد من دين ورقد كأخري أفر قادب ونبي كوش شجع عليه سنة قادب كقولي مسلم ركوش شجعنا سكارو وسط وحرق سكارو تلمام لماله هابا كمدا انا حول لهداي ابي اسك داويناتي حولين لهدا وحيابها رغ غور كدمر كو خشان بي كمتا انا حول لهداي جمال يا قروحنا لهداي خير وناغسن لك دلاتي اي اني دين لهداي النبي غور عليه الصلاه والسلام مركو تدين تلا شيغي رسولك عليه الصلاه والسلام خوري غبا دين تلا كو غوليسو فرها غنها بوربان بمعنى فقر يا باهينها كو غدعده كبا غبا دين تلا كو غوليسو حيل الروح دمرت غبا دين تلا وحي تقانا حق الله سبحانه وتعالى كليه إلهي بكلينسا وحق ربي سبحانه وتعالى حقي سيؤسافي ليسا والنبي عليه الصلاة والسلام حقي سيقرنسا وحق زوجك ينين كيدو كل يهبي قرنسا مركي الدين لهذا هاي وواحد قرنسا حق شارك وكل يهي وحق أولاد كل هذا هبي قرنسا وحق النفط يدي قرنسا إذا تامر كل النبي والشجع عليه الصلاة والسلام سيقارة أي أوت المامي دينتو وشيء هذا قيمة بدن والله وقفوا إسكو مستوى وإسكو أينية او اسكو قروحا ايا وخا لا يابا مننا انو دين ليه مننا انو دين لهين كا دين تلا ايا كلا دافاي ساسوت النبي رسولك عليه الصلاه والسلام نينكي مركو هدبا اسغونا غبر دونيو او دوني انو غورسدو مركو هلكاسا لوغا بلاابي غبردو مركي ايدو لدو اي مركا واخا ويان لين غبردي غبردي وا غورو جوق بيترا سومااليدو وايا غبردي مركا لدونيو ان لو سو جيت فريستو ما خا لاغو قيماني ددكو سو جيت فريسانيا محل لقى إيجا يا محولها لقى إيجا يا إنه نروح ولا ستة يا رسولك عليه الصلاة والسلام حديث كحسن كترمذي كصغن والنبي يقول عليه الصلاة والسلام إذا جاءكم من ترضون دينه وخلقه فانكحوه إلا تفعلوه تكون فتنة في الأرض وفساد كبير مركو يديني مادو من الدين يدا بعدل مركو يديني مادو بلا دوفيرس وحدث كلاقو قيمان إسلامكو قفكو دينكو قيمة سيء عالم تذكر محيك ولا تجان عالم كوفيرس حي أمدوه كلا تجين أمدها ما أنت عالم ككنول ده شقيسك ملها ويكلا تكسين عمل إيماني عمل صالح كلك حي إن صعيكم لشتى مدوى موحد إله سبحانه وتعالى كليينية وإله حق سأسافيينية وإله سبحانه وتعالى أسجودية ورب سبحانه وتعالى حسية وإله سبحانه وتعالى قلبي سلاه كحرية من نوع من إله شري وإله جوهي وحتى كمر ما إله سبحانه وتعالى جريتان كيس يكرني مديس ينو عباد حق ليها كمر ميا دي لا بداس شقيسكم لها وحسكو شقولو يسقي من كرا ماها افنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون مسلم استسلام ليمد او هوغان سمي او الهي سديبي يا مجرم الهي كما حدا الهي سبحانه وتعالى اكتس لا بداس مسنا افمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون رب سبحانه وتعالى وحلي مؤمن الهي سبحانه وتعالى رمي او ليم ايمانك لا دوني واركان الايمان كي ليم يا مركا فاسق الهي داعديس كما قن يلا بلاس شقيسكو برا أم نجعل الذين آمنوا وعملوا الصالحات كالمفسدين في الأرض أم نجعل المتقين كالفجار مفسد مجرمة ومدحدك وفاسقة هي مؤمن إلهي رميسا ومتقية ووحي إلهي فري لا إيمانية لا بداسي لا بإسكو إيمان كرا معه إذن رسول كانوا عليه الصلاة والسلام وحوليه مركو إيدي مادو كبدا وننكو دلي يوم برباريه ee muddo u hayay ee u doonaya cid markaa wax weeye xilkeeda qaada inuu ku wareejiyo laazim waa laga marmaan waalidkeed aabaheed ba ka eegaya ninkan soo geed fadhiistay kuf ma u yahay ehel ma u yahay gabadha masuuliyadeeda ma qaadi kara xoga lacag uu soo qaatay oo wax weeyaan haysta macnaheedu ma arintan waa arin culus weey qoys baa la aasaasaya islaama akhlaaqdeedii amaanadeedii diinteedii dadnimadeedii inuu intaba wax weeyaan ka warhayo ayaa laga doonayaa marka markuu idin yimaado buu rasuulku kaleey salaam mid diiniyad dabeecad leh u guuriya labadaas hadaa marka is helaan
كي الدين يا دبي عاد على همرك يماتو كبدي مركاو حوي الدين تلها وحلو طريقي صح ذا هاي شريعة ذا مركاو حوي إنه يسكو جور سدام بالجتوني ما المدويد إذا عادها قارك هو حلقة سيد ديني قالوا ده أيروا يسح القامي ويلي على فطوم بانو سمينا دي كل عنا بذا كا إن شاء الله تعال كالد دوني دي مرك قبل للدوني يو دي قالوا ماله سكو ورصتها يا أورا دي الله قال ما حريري أرنتي ذا أبي هذا كم مسؤول هي عدة أهل كي ده مركه ولي كده هي كم مسؤول أقول له ودي سنة يا أول غلا حد هنا يا الله بدع سمرك إسهلار ودي قدي يا وضدي صح ذا أها إيه شريعة ده تل ما أنتي أي اللي سقو جورنا يا إنه نكي سو جيت فريستو إنه قبل دي أهل كي دي ودي استو إن لو جوريو إن دبيتنا لقو ضرو إن ولي جور كي لفظ ذي وجور كي على قالي ما أنتي نجور كوا قالي ده اللي يرتوح ويا نقول قالي أبي أي كعبنا يا ساسوي تاي هادانا سومالي وحتى لما قال غير كان لقم وهاي هدي ميت قالي أدق أدركتي ميت در مدى هذا كوكو أقول أو أنا أكسنا وأثليسة لكن حق قالي قادو هايجي مقال غير كان لقم وهاي وا حقيقي إن وضد يسح على الصوم ولي برسولك عليه الصلاة والسلام ودي رجلي يجورك إن جورك اللي داير تسقى كوه القبصان يعني بيقول عليه الصلاة والسلام يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أقض للبصر وأحسن للفرج فمن لم يستطع فعليه بصوم فإنه له وجاء ضل يري قفك جور سنكرية ها جور سبون النبي يقول عليه الصلاة والسلام قفك أن جور سنكرية محمد صلى الله عليه ما قبلها ريرها كلا كرسدين بود طريقة وقولي ما يا وحلي رسولك عليه الصلاة والسلام فمن لم يستطيع فعليه بصوم كأن كرين ها صوم صوم كاسي فوائد بدن باكو شرا أجربو كهليا أودي يشاودي سيبو هاسو لغايا و إلى شمايا حمان نقول دعو أيو كإلى شمايا أجربو هليا حصم أولي رسولك عليه الصلاة والسلام فإنه له وجاء قفك قورسن كريا هك قورسبو النبي قول عليه الصلاة والسلام يا محشر شباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أقض للبصر إن لها أيو قفك الله بنايا إيش أيو في عيا معنا قفك مركو ننكي مركو قبل قورسدو ده إيشي سواين ولا بتو إيشي سبوا لابنا يا عد كل إيجي مايو هدان إيمان الآن كله كده عن ده وحويان عد قبض بوجور سدي إسا يدها كوكبنا إندي هي سأيو لابي إندي هي سأيو يو إلى شمايا وأحسن للفرج إلى أنت فرج يحب أنت ترن كنا إسا قو إلى أنت بدن إسا قو نكسن جور كاس قو نكسن هل كان تنان دافن قال لهم حير هذين يجو حير هذين بعه قات الدين معنى دوا سنستوي صوما وحنا صيب ترى ما أنت إنك meela badan oo caafimaadka farmasiye badan iyo meela badan oo caafimaadka in bacaha ay waxa ay nimankaasi sheegeen in laga helo inaga maxayno keenay dad muslimiina bayno imma wa imma inuu ninki guursado guur xalaal ah guursado inaanu awood u lahayn oo dariiqa nabiga tilmaami calayhi salaatu wasalaam raaco oo islaaliyo si uu ilaashamo ayaa ma shataan guursada buu leeyahay rasuul guur ku dhiri galay nabiga calayhi salaatu wasalaam quraanka kariimkana sidaas sileeg guurka lagu dhiri galay hatta qofku فقر إياه باهي معناها دوك عبسانه وحيابها غنيني ما ديوه دين تنمضى لقى بعضي دونه قورك هكام بدا وروح أنتو مريدي أرساق بالي أدنى أرساق بعض ليه ده إلهي بس سبحانه وتعالى أرساق ده بحية نبي نوحي تلامي عليه الصلاة والسلام إن قنينك قورسانه على معنى الحديث قفك قورسانه إنو دور صونا دو قورسانه إلهي سبحانه وتعالى أكهل ميني أيو رسولك حسي عليه الصلاة والسلام مركه غورسد ابو رسول الله عليه الصلاه والسلام حبينت ترنك اسغا ويلالين بدن ايش اسغا او وناغسن كان غورسن كارينين وحويان هسوم ابو رسول الله عليه الصلاه والسلام صوم كاسي اودي سي وهوسو دغيا غورغي مركي لا سو كبدي يا نينكي لا سو غوريي غورغي اسلا تغان اي غورغي لا جييو اي هلكا لاغو اروسو ميشو اولاد بلدونيا وناغسن صوبها نينكي وا هرمود كبدي اسغا هرمود اسغا هوغاميو wuxuu u sheegayo gabadha aynu dumarka u sheegayno waxa ka muhiimsan waxa dhaqankeenu yahay ee aynu ku dhaqmayno ee inaga ay naga arkayaan ee afcaasheena ee eriyadeenu isticmaaleena ee dadal dhaqankeena ayay eegayaan oo ay markaa wax weeyaguna ay kanaya saadaraadid in halka marka la tagana waxa weeyaan dhaqan wanaagsan akhlaaq wanaagsan erey wanaagsan in lagu dhaqmo si uu soo baxo waxyaabo nabigu tilmaamay calayhi salaam waxa kamida kulankii markuu dhacayo hooyadii aabihii si soo goosay markay kulmayaan in ilaahay subhanahu wa ta'ala bariya oo ilaahay shaydaanka ay ka magan galaan allahumma jannibna ash-shaytana wa jannibi ash-shaytana man razaqtana ilaahay oo shaydaanka yaan waxa weeye ilaahu naga fogey waxaad nagu arsaaqday ilaahu shaydaanka ka fogey ilaahay subhanahu wa ta'ala ay bariyaan oo markaa waxa weeyaan ay weydiisanayaan ilaahay subhanahu wa ta'ala ka magan galiyo
ولد هدو مركا وحو يستاكو على القلو والنبي قلت لهم الشيطانكو إنا ولبين عليه الصلاة والسلام سادرتي إخواني في الله مركا إنو دور إنو إن ديب دعير ونقصي مركا سايو صباحان حالك اللقاء بلابايا حالك اللقاء بلابايا حالك اللقاء بلابايا إن البيه يرى إنتو يريه مركو صباحو المؤرشو مقع ونقصي اللو بحيو والنبي قلت لهم عليه الصلاة والسلام أحب الأسماء إلى الله ما قاعد إلى سبحانه وتعالى أكتس الله كل قاعد بديه عبد الله وعبد الرحمن يا كم إذا برسولك سنة عليه الصلاة والسلام ما قعون أحسن الله بحيه ما قعون أحسن إن الله بحيه وحيا برسولك تلمامي عليه الصلاة والسلام إن علمه يرى شنس مركو تطبس نجاره صلاة الفرو مروا أولادكم بالصلاة وهم أبناء 7 سنين أولادي إن الصلاة فرب الله رسولك عليه الصلاة والسلام حديث أبي داود كسرة مركو تطبس نجاره تطبس مركو يجاره صلاة الفرو المهي روا المير يسق واجبكم أها لكن والدك واجب وح كوان المهي را صلاة فرو كيتكو أنتو يري هاي بالتوستوسية أنتو يري هاي بالتوستوسية سأنو قل الله حسم لكن هالدين تلا بيرا لقتهو دي أفر تكونو كلا بحية إذا المهي رنا ونوع سكلي المهي روا الله جور هينا يا إلى ما أنتي وحويا وعلى القلي إلى أنت وكتاب قليه ولا دبتشو جيا صلاة دي هلا فرب الرسول كله عليه الصلاة والسلام تدب شركي تبان شرها توك تروى لك أولينا يا مال ساحة كالله كلك حين يا سو رسول كله شجع عليه السلام السجى إيو إن أنت أي ولا لها هاي ويا كبرنا إنه حلا قدر يا حق حبلا حلا قدر يا حجاب كإيو حشوت كإيو ضمر كحق ولا لول حين يا السجين حق ويلش حلا قدر يا وحلا دنيا ماشين أخلاق وناقصن إيو ضد وناقصن أو دين تي إسلام ككوت الله لنا كصباح ماشى سادر هديت ما أنت إن بدن وحدر كساء يدو دائرتي يع دلني يردي لقى عبانيو مسؤوليتي دلني يرتدي إن جا والدين تطيعي ولا طيعي ودفرها لقى قاضي وإذا أنت بوا حوي أن مش تشرين وكورهين أنت بوا مش تشرين أو حوي دب قلكي المهير عدة وراعيو يساحب ليهاي هالكيبو تجا مش وحكو برانيو مش وكسون الصاعينيو عدة وساحب كليهاي عدة وكحرنيهاي intii oo dhan in laga war hayo oo deey ilmi yaraa wax weeyaan iyadoo aan ma garanaysa deey culays dhibaato ku keenay aan lagu sameeyneen in ilmi yaraa waalidkii waalidna uu noqdo saaxiibna uu noqdo oo xataa ilmuhu noqon karo ilmi aabihii waalidkii la tashada markuu talaabo doonayo inuu qaado oo aan la fogeyn laakiin maanta waxaanu arkayna in wax badan oo isbedel jiro waxa kamid ah tarbiyada wanaagsan ee rasuulka nuu calayhi salaam uu lagu dhiri galiyay kuriyahana in la ilaaliyo أو هي أخلاق حما لقى إلى عليها عقيدة حما هي أخلاق حما إن قريش لقى إلى عليه ورسول كانوا عليه الصلاة والسلام سين هرب وصوت المعني وحط المعني إنك إياه قبر ودي مسؤولية ده صار إنك كم تهاي قريقة مسؤولية ده قريقة إنه كم تهاي وقريقة إنه نقول مال أوبة كيرة أخلاق حما هي كقاتل أنت إن بدن وح فرن وحيل الداوني يا وحيل مغلي وح وح النقضي ده تدكو أي حروها يستعمل نقضي عيد أو أود حاجة صراحة هو كنترول ساعة ما شرته مرة واحدة جاية بقين ضد بدن عقيده وبكحماته وحافرها بدن إلا سيدانيه أفكا قونتي سوكم في الله ده دي سوى يرتهاي عيد كلو مراقبين سهدان شرين إنه بريكة مالن يتصي تابسي وقت كان حاضر كان في السفة ده ينقو بدن يي قنع ده ها عقل يجا أرنتها سيم بجلسه نص يدلي البال لو شيء جاية إلهي بالي بالليه سبحانه وتعالى الرسول كساسو البالي عليه الصلاة والسلام وحديث صحيح لو شيقية مالكا سواح الغيابة إنو كهر كان عقل يسا عقل سليم كان ينشر عادة كمهريباته مالكو حايكا محاني محاي مكايبان يان المهي أون لغور حين المهي أون لغور حين يو كحرينيه يو الله السعوداء قوريجي إنانو نقن مالو المهي يرا حمانكا صبح واي المهو سودو قوريجي سكاقاي كويها قوريكاقاي مادو مجتمع على صورح كلا دو قوري وناكسن كصبحو oo la kala dambeeyo oo ixtiraam la is ixtiraamayo hatta waxyaabaha ay tahay in laga ilaaliyo daayirta iyo ubadka waalidku waa deeb bani aadam waa bashar way is qabsanayaan way wada hadlayaan waxba la iska hor imanaya in laga ilaaliyo xilliyadaas oo kale awlaadi laga ilaaliyo oo aanu arag ilmihi yara aabihi hooyadii oo murmay ama odigo burhaysto odagii islaanti waxa weeyaan la dhacay ama islaanti halkan iyaduna waxa way aflagaadays aanu arag ee la wada hadlo oo deesi degan si gaar ah loo wada hadlo oo ubadkii la ilaaliyo oo qalbigoodi la ilaaliyo dima qaadi karaan moqti waxay qaadi karaan ma khilaaf koodi
دي كلا وي بريكا مالن جروب كن عروت المشي شو قاعد حيني ما إنه بيراعي سلا أنت أنا قارب راعي أو دكان قارب راعي شدر مدر ولا كلا شبيه مركا وانت واحد نباهن هاي إن تقصون تهم هذا تاريخ تدي واحد ويا على جاي بعدون إن داير بات هاي تاريخ ده مركا مجتمع الصومالي الملك استبه شو قاني ضد أولاد آد قوم حيا ومركو دكس قران كتشوغو يمركو يسكول كتشوغو يساحيبكي يا حتى ضد كان عادي جاهي يجو سوق كتشوغو لفتودو إني ضد حل سارين يهي يهين ومركا أركان وحق الله عن وشرعي يا دقن كي أخلاق ده ونقسم كوق الله عن أنا محويا إن أجنين مركا وحوي كهدلا وقتي هذا قاره دي الميري قال دبا قبصدو ديك أكس على روني ورجوك إني يربع دبا قبصي واركدك لكن إما كا وحبدا بس بتلي وحلا لا محايقة قلي محايقة قلي أيا صوب حذي أو إنه وصو عصبوناتي عائلتها هاي سعينو دائرتين ما أنت مشكلة بد بدنو دائرة اللفت هذا حقه ذكاء منايا ودتك قاركود ما كان يرتيني دوي دافعين بوح حنا مقارمان وكهذا لنا وانت دافعين أيوة حنا قدين دت جان جسه هو حويا دي دري غير يستحقة أو أما توري كوه بيسن أما بدت كوه بيسن وابين كي بريه مركا حويا لقى عبناي أيا فربطين دي واحد يكون من الساعين عند دد يسي لقاعد والدك هنا نكور هين وبتك سيميل وشوكو عدو كحرين هاي حلا جاي بقى إنه أدوه هالكا قاعدة كشكاني هالكا وحويا كيد كان أدركتيل بالود ده هي لقوا بابا حياة ما أنت إين بدل مجتمعين بابي أي قاعد كان نكمل دي مش كده هاي مصيبة إنك صوك ربي بكمل دي ودتك يجو دا أي ربي أي جليا وحن شاء الله إن شاء الله تعالى ما أنت يعني أنت صوك عبنا برنامج كنا وانت كتب يالك كسيان بغضنا إن شاء الله تعالى برنامجك واحد تضبط كان يقول مرتين آدي آدي قوم هذا علينا الشيخ محمد هاي بقى له وحنوكهد لي إن معاد أولاد يدلني يرضى تضبط كست واحد برنامجك ست وصوغة دوّن دون تام مقبلة تلفزيون كعالمي جايستار وحندلس عد سيني أنا عبد الله يوسف عبديه تاني يقول أنت تضبط حسرة هذه السلام عليكم ورحمة الله وبركاته.